درد تو واہ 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 ماندی نہ تھی درد جگر ایویں ہوں دن ہائے ہائے دل درد تو ماندی نہ تھی درد جگر ایویں ہوں دن دل درد تو ماندی نہ تھی درد جگر ایویں ہوں دن دل درد تو ماندی نہ تھی درد جگر ایویں ہوں دن ویسن گزر ہائے ہائے اصلوں نہ ڈر ہائے ویسن گزر اصلوں نہ ڈر ظلم و قہر ایویں ہوں دن ویسن گزر ویسن گزر اصلوں نہ ڈر ہجر و قہر ایویں ہوں دن دل درد تو ماندی نہ تھی ہجران دے دن دل درد تو دل درد تو ماندی نہ تھی درد جگر ایویں ہوں دن ویسن گزر اصلوں نہ ڈر ہجرا دے دن ایویں ہوں دن ویسن گزر اصلوں نہ ڈر ہجرا دے دن ایویں ہوں دن دل درد تو ماندی نہ تھی ہے عشق وچ مشکل بہوں چک چل آتے گپ گل بہوں ہائے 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 عشق کے اندر چک چل سلپری تلکن کھوبے مشکلات پھسلن مصیبتیں آفات اس سفر میں ہوتی ہیں ہے عشق وچ مشکل بہوں چک چل آتے گپ گل بہوں ہمت کریں ہمت کریں اے دل بہوں ظلمی سفر ایویں ہوں دن ہمت کریں اے دل بہوں ظلمی سفر ایویں ہوں دن ہمت کریں اے دل بہوں اشاق دے سالار و سر کربل دے غازیاں دے صدر ہائے ہائے اشاق دے سالار و سر کربل دے غازیاں دے صدر مرسل محمد دے پسر جانو جگر ایویں ہوں دن مرسل محمد دے پسر جانو جگر ایویں ہوں دن ایویں ہوں دن اشاق دے سالار و سر کربل دے غازیاں دے صدر مرسل محمد دے پسر اکبر تے اصغر ایویں ہوں دن اکبر و اصغر ایویں ہوں دن دل درد تو اور جن کا یہ حال ہوتا ہے مکتب میں لکھتے ہیں خواجہ محمد آفریدی تھی فرد اغیار و رہن بیکار کم کاروں رہن
آزاد گھر بارو رہن شاغل بشر ایویں ہو دن آزاد گھر بارو رہن شاغل بشر ایویں ہو دن دل درد تو ماندی نہ تھی درد جگر ایویں ہو دن ویسن گزر اصلو نہ ڈر ہجروں کا ہر ایویں ہوں دن دل درد تو ماں دی نہ تھی